بسم الله الرحمن الرحيم. ونتبع السنة، nuti sunnaa jala deemna jechuudha. Karaa rasuulaa jala deemna, jamaa ashaabaa jala deemna. Nuti hadiisa nabii jala deemna, jamaa ashaabaa jala deemna. Aqiidaan keenya akkan sii galee, odoo namni karaa sanirra jiru xiqqaa ta'ellee, nuti gartee baay'ina namaa laallee faallaan deemu. وإنما نتبع ماذا؟ السنة والجماعة. ما معنى الجماعة؟ ما وافق الحق. الجماعة معناه الكثرة؟ ما معنى الجماعة؟ ما وافق الحق ولو كنت وحدك. والنهر namoota baay'eerratti wal fakkaate جماعة jechuutu بذاتيسه የህዝብ ብዛት baay'ina hawaasa لا. الجماعة فسر مال فسر عبد الله بن مسعود الجماعة فقال: الجماعة ما وافق الحق ولو كنت. وكذلك من بعده، namoonni عبد الله بن مسعود boodaan dhufanis hundinuu fassaranii jira. ولو كنت وحدك، yeroo yoo ummanni jal'atee nama tokkollee taate, ati إذا كنت وافقت الحق فأنت الجماعة. أتي ما دمت أنت على الحق فأنت ماذا؟ الجماعة. يا أخي، سنشاغل ولا تبالي بكثرة من على الباطل. Namoota gartee baaxila irra jiran odoo ijaan laaltee gartuu hin shaakalaminiini, homaa sin dararin suni jechuudha. نعم. ونجتنب الشذوذ. ونجتنب، nuti ni fagaanna، الشذوذ عن الحق jechuu bar. Haqarraa bichaa bahuu maal taana? Ni fagaan. ما معنى الشذوذ يا رجل؟ الانفراد عن الحق أم الانفراد عن الناس؟ الانفراد عن الحق. Haqarraa bichaa bahu, haqa gallakkifnee kophaatti bahuu jechuudha. إذن من ترك الحق فهو الشاذ ولو كان كثيرا. Namni haqarraa bichaa bahe, namni haqa gallakkise, isatu shaaddiidha ولو كان ماذا؟ ولو كان كثيرا. Shayni keessan shaaddiidha, isin shaaddiidha. لا، الشاذ من ترك الحق ولو كان كثيرا. Odoo nama baay'eellee ta'ee, nama haqa gallakkise. Haqa gallakkisuun immoo dirree jira. Abaluu haqarra jiraa fi abaluu haqarra hin jirru hin jiruun ليس خفيا، waan dhokataa wayitii miti, waan mul'ataadha jechaadha. والخلافة. والخلافة. Haqa faallessuu nuti gartee gaa ni baqannaa, ni eeggannaa. ونجتنب، nuti ni fagaanna. Maalirra? Haqa faallessuurra. والفرقة. والخلاف والفرقة. والفرقة، haqa gartee gaa haqarraa farraquurraa nuti gartee ni fagaannaa. واضح يا جماعة؟ نعم. السنة. السنة، سنة jechuun طريقة الرسول صلى الله عليه وسلم. Karaa rasuula rabbii jechuun وطريق الرسول واضح. Karaa rasuula rabbii immoo ifaadha duub. نعم. والجماعة. جماعة jechuun immoo جماعة المسلمين. Jama'aa muslimtootaatii bar. وهم الصحابة والتابعون لهم بإحسان إلى يوم الدين. الله أكبر. إذن الجماعة من اتبع الصحابة إلى إيه؟ يوم الدين، سواء كان كثيرا أو قليلا أو واحدا. Namuma karaa rasuula rabbii irra jiraate, karaa ashaabaa irra jiraate hamma يوم القيامة فهو ماذا؟ جمع. إلى يوم الدين، من كان على طريق الصحابة فهو الجماعة، قليلا كان أو كثيرا. نعم. فاتباعهم. ليس الذي يجعلك جماعة الكثرة، baay'ina lakkoofsaatii miti jechuudha. ليس كثرة العدد، يعني الذي يجعلك جماعة ليس ماذا؟ كثرة العدد، بل كونك على ماذا؟ على منهج الصحابة هو الذي يجعلك ماذا؟ الجماعة. Santu جماعة si godha jechuudha. Maaliif kana siin jee? Si galee, namoonni tokko tokko har'aan tana laalanii hayaagaa sheebelufaan sheebelufaan kunoo jarri kun baay'ee, namni dilli kun haqarran jiranii numa jenna. يعني haya, haqni kana baaxilli kana agarte moon agarre arguullee argee, duuba gaa namni baay'een kun haqarran jiru jennaayi. يعني غره ماذا؟ Alkathara, baay'inat isa daguu barbaade jechuudha. Falaa taghtarra bilkathara. والكثرة مذمومة في كتاب الله. قال ربنا تبارك وتعالى: وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله. حتى في معرض السحابة لما قالوا أعجبهم كثرتهم، ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغني عنكم شيئا. قاف بايني أصحابتا أصحابتا دقي ربين باينا دقمو إساني سنرت إسان فارسمو إسان زقالي إسان زقالي ما. ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين. سبحان الله. وأنزل جنودا لم تروها. الله عز وجل آتب الصحابة لما ماذا؟ لما تعجبوا بكثرتهم. هر أبائنك أبناء الرآن جتون أصحابا كيسر أفنا رضوان الله عليهم رب العالمين بركسرات أن أدتمو. إذن ليس الكثرة ميزانا إيه معتبرا، وإنما الكثرة ليس باستقلاله ميزانا معتبرا، بل من الموازين الملغية، من الموازين الملغية، موازين درب من إلى لم قمن. أما إذا كان تبعا لا استقلالا قرار جراته وجهين يوبا إني جراته فذاك والحمد لله، فذاك والحمد لله، فذاك فذاك والحمد لله. كرانا كتب يتكوني سبب نتلفون ده فإن جل ديم الرادفه قرآن فديس أكاتا أصحابان اتهبة هبتو ديسني أكاتا نفسيان جتين ديمو جل ديم الرا خرام باين في odoo qur'aanaaf hadiisa jala akkaataa asaabaan hubataniin hubatanii deemuun jiraate addaan hin ba'amu. Hundi namaatu lakkii kunis masla akkuma har'a maaliif sufiyyaadha wajjin wal taatan qur'aanaaf hadiisni sufiyyaa wal ta'anii je'a jennaan hin je'u. Maaliif wal taatan ree jennaan maal jedhan? Maslahaadhaa jedhan. Si galee maslahaadhaaf wal taane. Maslahaadhaaf wal ta'a jechuun qur'aanaaf hadiisa keessa eegan jirre maal jala deeman? Nafsiyyaa jala deemanii jechuudha. Wanni khawaarijummaa fides nafsiyyaa, wanni mu'tazilummaa fides, wanni khawaarijummaa, shiicummaa hunda firqaa wanni fide. ولهذا يجمعهم اسم أهل الأهواء. Kanaafuu maqaan isaa walitti qabu maqaa maal jedhu? Warreen fedhii jechuudha. Warra ragaa jala hin deemne jechuudha. Malee odoo qur'aana jala deemanii hadiisa jala deemanii wal dhabbiin kun hin jiraatu. Kun hundi firqaan amma ati kaaftu kun sababa fedhii jala deemuutiin argame. Kun gartee wallaalaan nama jala deeme. Kun warra fedhiidhaaf jecha gartee gaa karaa malee jala deeme nama jabaadha jee karaa see jala deeme haala kanaan rakkoon uumamuu danda'e. Haya. Wanni nama baasu maarree جماعة المسلمين جل ديمو. ما هو الجماعة؟ جماعة المسلمين من هم؟ كتاب وان جماعة المسلمين جل ديمي جل ما جركم من هم؟ وهم الصحابة أصحاب دبين كن رقاقة إيه؟ رسول ربي عليكم بسنتي وسنة الخلف. أما الله وهي من كان على مثل ما أنا عليه وأصحابي أصحابك جل ديما جتوت وسيانجل وهم جماعة المسلمين. فمن كان على منهجهم فهو الجماعة إلى يوم الدين. إلى ماذا؟ هم قيا قيامات جماعة كان جامو نام أصحابا سنجلديم أصحابان كران ساني بيكما رأي بيكما كتب الجماعة كتب الأئمة كرا أصحابا نمو بريد سجرة. كتب إمام أحمد سماه أصول السنة، وكتب الإمام الشافعي وأبو حنيفة والطحاوي وابن تيمية ومحمد بن عبد الوهاب وكل الأئمة أو أكثرهم كتبوا ما كرا أصحابا مالي جتو نمو بريد سجرة يوان جر كتبا كان الرجرات. فأنت على طريق الجماعة، جماعة المسلمين الذين هم الصحابة. أتكرا أصحاب الرجرة ولو كنت وحدك. نسأل الله الثبات. نعم. فاتباعهم أصحاب جل ديموت أبوك أتلودا وخلافهم ضلال أصحاب فالسون جلنا بر. قال الله تعالى تعالى الله نجي الله سن التالتين لنبيه نبي إساتين جي قل إن كنتم جي يا نبي محمد إن كنتم تحبون الله إسيوني الله خجالة تنتاتني فاتبعوا نجل ديما جئيني يحببكم الله الله إسن جالتاهي ويغفر لكم الله إسني في أرارما دلوان تيسن والله غفور رحيم. الله هدونا ما أرارما را هدونا معرفتا را رحمتنا ما قد إذن مرة gaafa gartee gaa wal dhabbiin ummata islaamaa jidduutti argame فعليك اتباع الصحابة، فعليك اتباع الصحابة. كرا أصحابا جل ديم سنتو سباسة يو كرا أصحابا جل ديم تأتي نجابات. لماذا؟ لأن الناس لا بد من اختلافهم بسبب اتباع الهوى. سببان موني قرين فتي جل ديمون أرقموتي بجتا أمني أدام بوتها فانقم. وهذا مما قدره الله عز وجل على أمة محمد قدرا وكونا. كوا ربي أمة محمد رتك الدريجر. ولذلك قال صلى الله عليه وسلم إن أهل الكتاب، إن أهل الكتاب، إن أهل الكتابين ورين كتاب لماني افترقوا غرغر باني بر في دين دين ساني كيست على على 72 72 ملة جتون كرا ترباتمي لما تغرغر باني. وإن هذه الأمة أمة التين محمد كن مو ستفترق غنا غرغر بباتي على 73 ملة كرا ترباتمي سدت غرغر بباتي. يعني يعني اتهاملا الأهواء warreen fedhinnaa lubbuu jala deeman itti hamile dhageessila warreen fedhinnaa lubbuu jala deeman wanni itti gartee gaa 72tti addaan bahuun dhufeef fedhinnaa lubbuu jala deemurraa kan ka'e qur'aanaa fadhiisa jala deemuu dhiisanii maal qabaa lakki akkana goonaa yaadaan deemuu jechaadha. Yaa akhii diin al-islaam yaadaan deemuurraa nu dhorga ragaadha diin al-islaam daliila jala deemuu ragaa jala deemuutti nu ajaja. نعم. كلها في النار شفتي سيتو إبدا خيستي تاتورا إلا واحدة تكتي مليا وهي الجماعة أكنا لا تكتي ثم مكاني سي جماعة جأمتي أمة إسلاما كيسا مال جأمتي الجماعة. يا رب جماعة سنقول أبو نتوان تكان اللي في يامنو نتي مسلم توتا في جنة ربي هو سماكم المسلمين من قبل وفي هذا اسم مسلم توتا نونجئ كنافو نتي مسلم توتا في جنة أبو جماعة في نجتني إيه أها رسول ربي ربي تنجتو رايزين رسول ربي أمني بك ترباتمي سدتبا ترباتمي لما ورأي بالداتي تكتي دور جنتاتي إسين ثم مكان سي مال جامتي جماعة جامتي جئ إسين أمني إسلاما توكو أداني بو أبدا جتني مال جتو كيسا. النبي صلى الله عليه وسلم يقول وستفترق هذه الأمة إلى 73 فرقة أمني كنت ترباتمي سديت أدام باجئ كوا ربي قدري هم بيسوني ساين دندام أدام بان جنة بر دران قدر ميجرا دران أمة محمدية كتب بترباتمي سديت أدام بوني أتكيسا تكتي ورا جنتا سن أكمين انت أكم أصحابا أصحابني مال جنين من هي يا رسول الله تكتي ورا جنتا سن تاميجا سنتانا دبين بكت ماله أكملت أرجما مالي بقرتي قادوب سنهم بسنا هفون إندن دامك دران كتب بيبر دران قدرامي هفون إندن دام وأنا فون إسادن دامو متجتا كنافو تكتي سنتو لا يالو أنوتي تكتي سني مو جماعة جامتي رسول ربي تنتيم حديث نكون صحيحة كنو إمام أحمد فاتو أديس أبو داود فاتو أديس نموت هدوتو أديس سني جتا. نعم. ونحب حسبك.